جلدی دکان کرینے بند۔ اڄ ڄلدے پئے ہیں ہک ٻہوں کمپٹیشن، ہک مقابلہ ہے، او کتھاں ہے، او وی ڄلدے تہاکوں رستے دے وچ ݙسیساں۔ فی الحال دکان جلدی جلدی بند کر گھنوں۔ تے وقاص بھائی آ ڳئے سامݨے تے موٹر سائیکل کریندے پئے ریڈی۔ تے بس ایویں جلدی جلدی ڄلدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ تہاکوں پتہ ہے کل اساں میلے تے ڳئے ہاسے تے اڄ وی ویندے پئے اتھائیں کن۔ اڄ ہے ݙانداں دا مقابلہ، او ہے ٻہوں دلچسپ، بڑے دور دور توں، بڑے علاقیاں چوں ݙاند آئے پئے تے اڄ تہاکوں ݙکھیندا پیا انہاں دا مقابلہ۔ اچھا دوستو، اے ساݙے کول جیڑھا بیلاں دا مقابلہ ہوندے ہر سال میلے دے اُتے، اے وی ساݙے علاقے دی ہک ثقافت ہے بالکل۔ تے کشتیاں وی ہوندیاں ہن، کبڈیاں وی ہوندیاں ہن، لیکن اڄ ہے بیلاں دا مقابلہ۔ ڄلدے میں تہاکوں بیلاں دا مقابلہ ݙکھینا کہ او کیویں ہوسن۔ بڑے دور دور توں، بہاولپور توں، ملتان توں، لودھراں توں، باقی وی ٻہوں علاقے توں ݙاند اتھاں آئے پئن۔ تے ٻہوں ہی دلچسپ اور آؤٹ کلاس مقابلہ ہوسی۔ ڄلدے میں تہاکوں اڄ ݙانداں دا مقابلہ ݙکھیندا پیاں اور ݙانداں دیاں تیاریاں ݙکھیساں کہ کیسیاں تیاریاں ہن اور عوام دا جمع غفیر وی ہوسی، عوام کوں ݙکھیسوں۔ اے سئیں پل دے اتوں اتھوں موٹر سائیکل ٹپیندے پئن، اللہ خیر کرے۔ ݙوہیں ہن تاں ݙوہیں پورے سورے بندے۔ تجربہ ݙیکھو ول کے چڑھ تے ونڄے پیا ول۔ ݙر ڳئی ول۔ سائیکل کوں اساں ول اتھوں پل دے اتوں نہر توں ٹپیسے چا، وچالا کریندے پئے ہیں۔ اݙوں اساں کے سفر ہے تے زیادہ سفر تھی ویسی، لیٹ تھی ویسوں، ایں واسطے اساں ول اݙوں موٹر سائیکل کوں پل دے اتوں دریا پار کروائے سے۔ ملاح ہن کائنا، ٻیڑیاں ہن کائنا، ٻیڑیاں ڳیاں ودن پرلی کنی تے۔ تے ول اساں موٹر سائیکل کوں اتھوں دریا اچ ایویں، ساݙے بہادر ݙو ودے ہن تھے۔ تے ہک بہادر اے ودے ساݙا بھرا، ہک اے ودا بہادر، انہاں ایویں سمجھو اڄ موٹر سائیکل کوں دریا پار کنارے لا ݙتے۔ تے ہݨ ایویں بس جلدی نال ڄلدے ہیں۔ تے رش لڳیا کھڑے، بس ڄلدے بیلاں دا مقابلہ ݙیہدے ہیں۔ Welcome back جناب، اساں پہنچ آئے ہیں اس جگہ دے اُتے۔ تے عوام دا رش چیک کرو۔ تے ݙاند وی چھٹݨ آلے، اساں تھوڑا لیٹ تھی ڳیا، اساں ݙاند چھٹݨ آلے، بس تہاکوں او ݙکھینا۔ فائنلی جناب، اساں پہنچ آئے ہیں اس گراؤنڈ دے وچ جتھاں کہ بیلاں دا مقابلہ ہے۔ سب توں پہلے میں تمام گراؤنڈ دا وزٹ کرویساں، تہاکوں عوام چیک کرویساں، اوندے بعد آپاں بیل چیک کرویساں، تہاکوں بیل کتنے آئے کھڑن اور کتھوں کتھوں دے بیل آئے کھڑن۔ او وی تہاکوں ݙکھیساں۔ فرسٹ آف آل ہے عوام چیک کرا گھناں تہاکوں۔ عوام ݙیکھو کتنی ساݙی ویلھی عوام ہے کہ کتنی عوام آئی کھڑی ہے۔ اور ݙیکھو درختاں تک چڑھی کھڑی ہے عوام، اتنی عوام کوں شوق چیک کرو۔ اے نہ کریسن اساں تاں چلو اساں وی انہاں وچ ملوث ہیں کہ مسجد وچ ونڄوں، مسجد وچ اتنا رش کائنا ہوسی جتنا ݙیکھو اتھاں ہوسی۔ فالتو کھیلاں دے واسطے ساݙے کول ٹائم ہوسی، ہر چیز واسطے ساݙے کول ٹائم ہوسی۔ اے ہݨ بھرا سامݨے عوام کوں ہٹیندا ودے، کیونکہ ݙو ٹریک ہن، انہاں تے بیل دوڑسن۔ تے سامݨے استاد رانجھا وی ودے، چیک کرو۔ تے عمران بھرا وی آیا ودے، سارے اے ہن خصوصی، کیونکہ اے بیلاں دے مقابلیاں دے وچ انہاں دا تعاون ہے، کیونکہ اے بیلاں دا مقابلہ انہاں لوائے، انہاں لوگاں، استاد رانجھے دا وݙا تعاون ہوندے، ایں آرگنائزر جان کے ایکوں سمجھو۔ تے اے سامݨے ہݨ تہاکوں پہلے فرسٹ آف آل تہاکوں ݙاند چیک کرویندا پیاں، ہک اے کھڑا وے، باقی ڄلدے اڳاں ٻئے وی تہاکوں چیک کروینا۔ اے سارے ݙاند یعنی کہ مقابلے آلے آئے کھڑن اور انہاں دیاں تیاریاں چیک کرو۔ اے لودھراں اچوں، ملتان اچوں، بہاولپور یعنی کہ آسے پاسے شہراں دے وچوں اے سامݨے ݙاند چیک کرو۔ آسے پاسے سارے شہراں دے وچوں اتھاں ݙاند آئے کھڑن مقابلیاں واسطے۔ اور کافی ترکڑے ݙاند ہن، جانے مانے ناں آلے ݙاند ہن، انہاں دا ہک ناں ہے، یعنی کہ سارے پنجاب دے وچ پورا ناں ہے۔ تے اے اتھاں اڄ انہاں دا لڳسن مقابلے، اور کجھ جیت ویسن، ول کجھ ہار ویسن، اے ول ہار جیت ہوندی ہے۔ ایندے بعد جناب مقابلے the time تھی ویندے شروع۔ فرسٹ آف آل عوام کوں حالی ہٹیندے ودن، ݙاند کجھ ݙو بیل ڳئے کھڑن دوڑ واسطے، باقی وی ونڄݨ آلے ہن۔ باقی حالی میں تہاکوں انہاں دا ٻیا ریویو ݙینا، ٻیا انہاں دا انتظام چیک کروینا اور بیل چیک کرویساں۔ سامݨے سئیں دعا خیر دی تھیندی پئی، کیونکہ بیل چھوڑݨ کنوں پہلے سارے سوار اپݨے اپݨے جیڑھے بھڄاوݨ آلے ہوندن، او دعا کرویندن، ساری عوام کٹھی ہوندی ہے۔ ہݨ اے بیل بھڄݨ واسطے ویندا پئے تے سامݨے استاد رانجھا کھڑے دعا کرویندا کھڑے۔ تے ول نعرے شعرے لیسن، کیونکہ ول تہاکوں پتہ ہے نعریاں دے لاوݨا ہوندے۔ تے نعرے شعرے لا کے ایندے بعد ول بیل کوں گھن ویسن دوڑ واسطے۔ تے اے استاد رانجھے دا ݙاند آوے، باقی اڳاں تہاکوں ٻئی پارٹی دے ول ݙاند ݙکھیساں، او وی ایویں دعا خیر دی کرویسن۔ سامݨے اے ہݨ اے وی دعا کرویندے پن، اے یعنی کہ ݙو بیل ہن مقابلے واسطے جیڑھے ویندے پن، ہݨ اے وی دعا کرویندے پن۔ ایندے بعد ول انہاں ݙوہاں دا تھیسی مقابلہ، کمپٹیشن، اور ٻہوں زور دا مقابلہ ہوسی۔ تے تساں اینڈ مس نہیں کرنا، انہاں دا مقابلہ ݙیکھݨے۔ فائنلی will دعا خیر دی اکھوا کے بیلاں دا مقابلہ تھی ڳئے شروع تے سامݨے بیل آندے پن مقابلے، ٹف مقابلے دے وچ سپیڈ انہاں دی چیک کرو، ماشاءاللہ بڑی سپیڈ ہے انہاں دی۔ تے سپیڈ و سپیڈ ݙاند ویندے پن۔ ہݨ ڄلدے اڳاں چیک کریسوں کہ انہاں ݙوہاں دے وچوں کیڑھا نمبر 1 تے ہے، کیڑھا نمبر 2 تے ہے۔ تے اوندے بعد ہک ٻئی جوڑی ول پچھوں چھٹ ویندی ہے۔ اے جوڑی وی بڑی سپیڈ و سپیڈ آندی پئی، کیونکہ سارے بیل اتھاں پچا رہے ہن، ول انہاں دی دوڑ لویندے ہن۔ اے سئیں ٻئی جوڑی چھٹدے آ ڳئی ہے۔ تے اے ول سارے اڳاں ونڄ تے انہاں دا جیڑھا ہوسی ریفری جیڑھا کھڑا ہوندے، او ول چیک ݙسیسی کہ بھئی کیڑھا جیتے کیڑھا ہرے۔ ول ہݨ ݙیکھو ساری عوام اے وی ویندی پئی ہے سݨݨ واسطے، تے اساں وی ڄلدے ہیں، پتہ کرینے کہ بھئی آیا کہ کیڑھا نمبر 1 تے ہے، کیڑھا نمبر 2 تے ہے، کیڑھا نمبر 3 تے ہے۔ تے ساری عوام وی ویندی پئی ہے، اساں وی ڄلدے ݙیہدے ہیں۔ اور تہاکوں اڄ انہاں دا شغل وی چیک کرویسوں کہ کیڑھا ݙاند جیتے کیڑھی پارٹی دا۔ اے سامݨے سئیں ہک پارٹی دے ݙاند جیت ڳئے تے او اپݨا لئی کھڑن شغل ہݨ۔ قدماں تے جہیں قسم چوا اساں تیݙے ہیں۔ رکھ آپ غلامی وچ شاکر یا ویچ وٹا اساں تیݙے ہیں۔ اڄ یاسین میں تیکوں شاکر دا بند سݨویندا پیاں۔ توں ساݙا بݨ نہ بݨ دلبر ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ تے گوݙے نال توں چا ساکوں یا مال ملا اساں تیݙے ہیں۔ ساݙے ݙوہیں ہتھ تیݙے قدماں تے جہیں قسم چوا اساں تیݙے ہیں۔ رکھ آپ غلامی وچ شاکر یا ویچ وٹا اساں تیݙے ہیں۔ ہک نکی جئی رباعی۔ نہریں دے پاݨی خراب تھی ڳن، دیکاں دے پتر گلاب تھی ڳن، اپݨے ذاتی خون وی خراب تھی ڳن۔ جݙݨ دی اے کاٹن دے موبائل ہن، کمیاں دے بال خراب تھی ڳن۔ جی تو دوستو، تساں ݙیکھ گھدا ہوسی بیلاں دا مقابلہ، ہار جیت تاں ول تھیندی رہندی، انہاں دا شغل ݙیکھ گھدا ہوسی۔ تے اساں ہݨ ایں میلے کوں کریندے پئے ہیں اینڈ، کیونکہ ول میلے دا ہݨ جیلے عوام ساری کٹھی تھی تے ویندی ہے، ول تہاکوں پتہ رش پئے ویسی۔ تے اساں مقابلہ ݙکھا گھدے تہاکوں، تے ہݨ اساں موٹر سائیکل سٹارٹ کر تے، موٹر سائیکل انہاں کوں تھوڑی دیر 5 2 منٹ پہلے اساں نکلدے پئے ہیں میلے دے وچوں۔ ول تہاکوں پتہ ہے دوستو، میلے دے وچ بڑی دھوڑ مٹی ہئی، ول اساں آ وینے نہر دے اتے، اتھاں کن اساں اپݨے ہتھ منہ پیر دھوتن، بس فریش تھی ڳئے ہیں۔ ہک دفعہ ساݙیاں شکلاں نظر نہ آندیاں، کیونکہ دھوڑ ہی اتنی ہئی۔ میلہ تے تہاکوں میلہ وی ݙکھا کے تے کل وی ویڈیو میلے دی ہئی۔ بیک دوستو، آ چکے ہیں بیلاں دے مقابلے توں واپس اپݨی دکان دے اتے۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کرو، لائک، شیئر۔ ملدے ہیں کل نویں ویڈیو، تب تک کے لیے خدا حافظ۔